ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغاجى روز. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2025-يىل 4-ئاينىڭ 28-كۈنى. ھەپتىگە دۈشەنبە. تۈنۈگۈن دۈشەنبە دەپتىمەن، تۈنۈگۈن يەكشەنبە. ھەپتىگە دۈشەنبە بۈگۈن، ۋەتەنداش. ۋەزىيىتىمىز مۇنداق. كامېراغا بىر قارىۋېتەي، كەچۈرۈڭلار، ھە. ۋەزىيىتىمىز مۇنداق، ۋەتەنداشلىرىم، كاتتا ۋەزىيەت. ھەر كۈنى، ھەر كۈنى يېڭى ۋەزىيەت. چۈنكى ئامېرىكا قوشما شتاتلىرىدا پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايغا كىرگەندىن كېيىن ھەر كۈنى، ھەر كۈنى يېڭى ۋەزىيەت. بەلكى بۈگۈن مەن شۇنداق ئېيتايكى، ۋەتەندىشىم، پەۋقۇلئاددە يېڭى بىر ۋەزىيەت. بۈگۈن سۇ شاخۇ يېڭى ۋىدېئو فىلىمىدە شۇنداق بىر ئېغىز گەپنى قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگولۇقلار ئەركىنلىككە ئېرىشىشى كېرەك. جۇڭگولۇق ئەركىن بولۇشى، ئەركىنلىككە ئېرىشىشى كېرەك. بىر دۆلەت پىرېزىدېنتىنىڭ ئىككىنچى بىر دۆلەتكە قارىتىپ بۇ يوسۇندا گەپ قىلىشى بەلكى ئىنتايىن دەل جايىدا ۋە دەل ۋاقتىدا قىلىنغان گەپ بولغاندا، بۇ گەپنى بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ سۆزلىدى ۋە شۇنداق گەپ قىلدى، ۋەتەنداش. بۇنىڭ سەل كېڭەيتىلگەن ئىككىنچى نۇسخىسى جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئالاقە مۇناسىۋەتتە بولدى. مانچە-مانچە يىل ئاڭلىيالماي قالدىم، كەچۈرۈڭلار قالغىنىنى. جۇڭگو بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئالاقە مۇناسىۋىتىگە ئالاھىدە 200 يىلچە بولدى. شۇنداق دەپ كېلىپ، ئاخىرىغا كەلگەندە، جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشىشى كېرەك. كاتتا گەپ. كاتتا گەپ، ۋەتەنداش. بىر ئامېرىكىلىق ئەركەك، نۆۋەتتىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئەنە شۇنداق دېدى. ۋەزىيەتنىڭ ئىككىنچىسى، ۋەتەندىشىم، بۇ تېخىمۇ ئۈستىلەپ كەلگەن ۋەزىيەت. سىزگە مەلۇم، 4-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بۈگۈن ئامېرىكىنىڭ ئازادلىق كۈنى دەپ جاكارلىدى. شۇ كۈندىن باشلاپ ھېسابلىغاندا، يەنى تاموژنا بېجى قويۇش ھەرىكىتى ياكى سىياسىتىنى يولغا قويغان شۇ كۈندىن باشلاپ ھېسابلىغاندا، بۈگۈن 26 كۈن ئۆتتى. شۇ ۋاقىتتا تاموژنا بېجى ئېلان قىلغاندا، ۋيېتنامغا 47 پىرسەنتلىك تاموژنا بېجى قويغان ئىدى. 26 كۈندىن كېيىن بۇ تاموژنا بېجى ۋيېتنامدا غەلىبە قىلدى. ۋيېتنامدىكى زور ئۆزگىرىشكە تۈرتكە بولدى. ۋيېتنامدىكى زور ئۆزگىرىشكە يېتەكچى بولدى. ھازىر ۋيېتنام كومپارتىيەسى ياكى ۋيېتنام ھۆكۈمىتى قارار ئېلان قىلىپ، دۆلەت ئىگىلىكىدىكى تېلېۋىزىيە ئىستانسىلىرى، دۆلەت ئىگىلىكىدىكى گېزىت، ژۇرناللار، دۆلەت ئىگىلىكىدىكى ئاخبارات ۋاسىتىلىرى ۋە ئورگانلىرى بىراقلا بىكار قىلىندى. بۇنىڭ مەنىسى نېمە، ۋەتەندىشىم؟ گېزىت ئىشلەش، گېزىت تەسىس قىلىش، باشقۇرۇش، تېلېۋىزىيە قۇرۇش، تېلېۋىزىيە تەسىس قىلىش، باشقۇرۇش تامام خۇسۇسىيلارنىڭ ئىگىلىكىدە، شەخسىيلەرنىڭ ئىختىيارىدىكى ئىش. پارتىيە بۇنى كونترول قىلىۋالمايدۇ. پارتىيە بۇنى مونوپول قىلىۋالمايدۇ. ئالەمشۇمۇل ئۆزگىرىش، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ يۇقىرىدا جۇڭگولۇقلار ئەركىنلىككە ئېرىشىشى كېرەك دېگەن سۆزىگە قوشۇپ، قوشۇمچە ۋيېتنامدىكى بۇ ئۆزگىرىشنى ئېلىپ كەلسىڭىز، جۇڭگو كومپارتىيەسى جۇڭنەنخەينىڭ دەرۋازىسىنى تاك-تاك، تاك-تاك قىلىپ چەكتى. ئاچامسەن، ئاچمامسەن، ئىختىيارىڭدا ئەمەس. چوقۇم ئاچىسەن بۇ ئىشىكنى. ۋەزىيەت مانا مۇشۇ، ۋەتەنداش. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا سىلەرگە بۈگۈن لېكسىيە سۆزلەيمىز. بۇنى ئەۋۋەل لېكسىيەنى ئاڭلاڭلار. ئاناندىن كېيىن يەنە مۇھاكىمە قىلىمىز، ۋەتەنداش. مەن قاراپ تۇرۇڭ، ھە. ماۋزۇ مۇنداق. بىر نەچچە دۆلەتتىن تارقالغان خەۋەر. بىرلىشىپ جۇڭگونى قورشاۋغا ئېلىش بارغانسېرى كەسكىنلەشمەكتە. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەتراپتىكى دۆلەتلەر خىزمەت يىغىنى ئاخىرى چۈشمەي تۇرۇپلا، ئەتراپتىكى دۆلەتلەر خىزمەت يىغىنى ئاخىرى چۈشمەي تۇرۇپلا جۇڭگولۇقلار ئاچقان يىغىن. ئەتراپتىكى دۆلەتلەرنىڭ جۇڭگونى قورشاۋغا ئېلىش ئارقا-ئارقىدىن يېتىپ كەلدى. يېقىندا كورېيە جۇڭگودا ئىشلەنگەن ماللارنى تەكشۈرۈپ تېپىۋالدى. بۇ ماللارغا كورېيەدە ئىشلەندى دەپ ماركا چاپلانغان. بۇ يىل بىرىنچى پەسىلدە كورېيە 295 مىليون كورېيە پۇلى، يەنى 1 مىليارد 510 مىليون خەلق پۇلى قىممىتىدە جۇڭگو تاۋارلىرىنى تەكشۈرۈپ تېپىۋالدى. بۇنىڭ ئىچىدە بۇ ماللارنىڭ 97%ى ئامېرىكا بازارلىرىغا يوللىنىدۇ. بۇنداق يوللاش ئۆتكەن يىل يوللىغان 62%تىن زور دەرىجىدە ئېشىپ كەتتى. كورېيە تىپىك ئىككى دېلونى ئاشكارىلىدى. بىر تۈركۈم ئەسلى جۇڭگودا ئىشلەنگەن باتارېيە ماتېرىياللىرى ئاۋۋال كورېيەگە يوللىنىپ، كورېيەنىڭ ماركىسى چاپلىنىپ، ئارقىدىنلا ئامېرىكا بازارلىرىغا يوللاندى. تاموژنا بېجىدىن قۇتۇلۇپلا قالماي، بۇ دېلونى 330 مىليون كورېيە پۇلىغا باراۋەر ئىدى. مەيلى تاموژنا بېجىدىن قۇتۇلۇپ قالماي ئەمەس، تاموژنا بېجىدىن قۇتۇلۇپ قالدى. كورېيەنىڭ ماركىسى بىلەن ئامېرىكا بازىرىغا كىرگەن جۇڭگونىڭ ماللىرى تاموژنا بېجىدىن قۇتۇلۇپ قالدى. ئىككىنچى تۈركۈم ماتېرىياللار. نازارەت قىلىش كامېراسى. شىركەتلەر جۇڭگودىن ئىمپورت قىلغان تاۋار بولۇپ، بۇنىڭ ئۈسكۈنىلىرى كورېيەدە قۇراشتۇرۇلۇپ، كورېيەدە ئىشلەندى دەپ ماركا چاپلىنىپ، ئامېرىكا بازارلىرىغا يوللاندى. مۇشۇ پەرەز قىلىپ بېقىڭ، ۋەتەنداش. بىر يەردە بىر كامېرا، ئۇنىڭ ماركىسى كورېيە ماركىسى. يەنى شۇ كامېراغا ئوخشاش بىر ماركا، جۇڭگو، خىتاينىڭ ماركىسى. كىشىلەر قايسىنى ئالىدۇ؟ باشقىلار بىلمەسلىكى مۇمكىن. ئەنە جۇڭگونى بىلىدىغان كىشىلەر ھەرگىز جۇڭگونىڭ تاۋارىنى ئالمايدىكەن، ۋەتەنداش. كورېيەنىڭكىنى ئالىدۇ. بۇ يەردە ھازىر جۇڭگودا ئىشلەنگەن ئۈسكۈنىلەر كورېيەگە كېلىپ قۇراشتۇرۇلۇپ، كامېراغا ئايلىنىپ، كورېيە دېگەن ماركىنى چاپلاپ، ئامېرىكىنىڭ بازارلىرىغا يوللىدى. ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكىنى ئويلىشىپ، جۇڭگونىڭ تېخنىكىلىق مەھسۇلاتلىرىغا چەكلىمە قويغان ئىدى. بۇ بىر تۈركۈم قىممىتى 193 مىليون كورېيە پۇلىغا باراۋەر. بۇ تاۋار ماللارنىڭ قىممىتى 193 مىليون كورېيە پۇلىغا باراۋەر ئىدى. نۆۋەتتە، بۇ تاۋار ماللارنىڭ بىر قىسمى ئامېرىكا بازىرىغا كىرىپ بولدى. قالغانلىرى كورېيەدە پىرىستاندا تەكشۈرۈلۈۋاتىدۇ. كورېيە بۇنىڭ ئۈچۈن مەخسۇس تەكشۈرۈش ۋە زەربە بېرىش ئىشخانىسى قۇردى ھەمدە ئامېرىكا تاموژنا ئىدارىسى ھەم چېگرا قوغداش ئىدارىسى بىلەن بىرلىشىپ، ھەمكارلىشىپ تەكشۈرۈش ئېلىپ باردى. خەتەرلىك دەپ قارىغان تاۋار مالدىن 100% ئەتراپىدا كارتېنېرلار، يەنى مال قاچىلانغان ساندۇقلارنىڭ ئاغزىنى ئېچىپ تەكشۈرۈش ئېلىپ باردى. خىلاپلىق قىلغان شىركەتلەرگە، جۈملىدىن جۇڭگو شىركىتىگە ئۈچ ھەسسىلەپ جەرىمانە قويدى. كورېيەدە بولۇۋاتقان ئىش، ۋەتەنداش. ياپونىيەگە كەلسەك، جۇڭگولۇقلار ياپونىيەلىكلەرگە خەت يېزىپ، قول تۇتۇشۇپ، ئامېرىكىغا بىرلىكتە قارشى تۇرۇشنى تەلەپ قىلغان. لېكىن ياپونىيەلىكلەر جۇڭگولۇقنى ئاگاھلاندۇرۇپ، بۇ خەتەرلىك. بۇ يەردە دېمەكچى بولغىنى، ياپونىيەنىڭ ئامېرىكىغا قارشى تۇرۇش سەن ئۈچۈن، مەن ئۈچۈن خەتەرلىك دېمەكچى ياپونىيە. بۇ خەتەرلىك ۋە جۇڭگولۇق ئوقۇغۇچىلارنىڭ ياپونىيەگە كېلىپ تەتقىقات بىلەن شۇغۇللىنىشىغا تەكلىپ بېرىشنىمۇ توختاتتى ياپونىيە. ئەلۋەتتە، دېدى ياپونىيەلىكلەر، بۇ دۆلەتكە ياكى جۇڭگوغا ساياھەتكە بېرىشقا بولمايدىغانلىقىنى بىۋاسىتە ئۇقتۇرۇپ، پۈتۈن ياپونىيە خەلقىنىڭ جۇڭگوغا ساياھەتكە بېرىشتە ئېھتىيات قىلىشىنى تاپىلىدى. كورېيە، ۋيېتنام، تايلاند قاتارلىق دۆلەتلەر جۇڭگونىڭ ئاگاھلاندۇرۇشىغا قارىماي، دەل ھازىر ئامېرىكا بىلەن ھەمكارلىشىپ، جۇڭگو تاۋارلىرىنىڭ قەيەردە ئىشلەنگەنلىكىنى ۋە قايسى دۆلەتتە ماركا ئالماشتۇرىدىغانلىقىنى تەكشۈرۈشكە باشلىدى. ۋيېتنام سودا سانائەت مىنىستىرلىكى شىركەتلەرنىڭ خام ئەشيا بىلەن تەمىنلەش لىنىيەسى ئۇچۇرلىرى بىلەن تەمىنلىشىنى تەلەپ قىلدى. ئۈچىنچى دۆلەت ۋيېتنامدا ئىشلەپچىقىرىشنى تەلەپ قىلىش ئىلتىماسى يازدىمۇ يوق، بۇنى ھەم تەكشۈرۈشنى تەلەپ قىلدى. تايلاند 48 تۈرلۈك تاۋارنى ئوتتۇرىغا چىقىرىپ، تەكشۈرۈش، مەسىلەن، باتارېيە، ئاپتوماتىك ۋېلىسىپىت قاتارلىقلار تاۋارلارنى تەكشۈرگەندە، ئامېرىكا بىلەن بىرلىشىپ قەيەردە ئىشلەنگەنلىكىنى قاتتىق تەكشۈردى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە، ۋاي، كەچۈرۈڭلار. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالايشىيا، تايلاند، سىنگاپور قاتارلىق دۆلەتلەرنى تاشقى سودىدا خەتەرلىك دۆلەتلەر دەپ قاتارغا كىرگۈزۈپ، شۇ دۆلەتلەر تاموژنىسى بىلەن بىرلىكتە تەمىنلەش لىنىيەسىنى تەكشۈرۈشنى كۈچەيتىپ، ئىندونېزىيە، مېكسىكا قاتارلىق دۆلەتلەردە ماركا چاپلاپ ئېكسپورت قىلىدىغان دۆلەتلەرنىمۇ قاتتىق تەكشۈرۈشكە باشلىدى. ئايرىم دۆلەتلەر كارتېنېرلارنى ئېچىپ تەكشۈرۈپ، يۇقىرى نورمىدا جەرىمانە قويدى. جۇڭگو سودا مىنىستىرلىكى مۇئاۋىن مىنىستىرى يەن دۇڭ يىغىنغا قاتنىشىپ نۇتۇق سۆزلىگەندە، گەرچە مەنىۋى، يوق، كەچۈرۈڭلار، گەرچە مەرتىۋىسى يۇقىرى بولمىسىمۇ بۇ كىشىنىڭ، لېكىن ۋەزىيەت توغرىسىدا سۆزلىگەن سۆزلىرى رەھبەرلىككە، يۇقىرى قاتلام رەھبەرلىككە ۋەكىللىك قىلاتتى. نۆۋەتتە جۇڭگونىڭ تاشقى سودا ساھەسىدە باشقا دۆلەتلەر بىلەن سۈركىلىش يۇقىرى باسقۇچقا كىرىپ كەلدى، دېدى مۇئاۋىن سودا مىنىستىرى يەن فەندۇڭ. دېدى فەندۇڭ مۇئاۋىن سودا مىنىستىرى. ئۇنىڭ مۇنداق دېگەنلىكى، كۈرەش يۇقىرى دولقۇنغا كۆتۈرۈلدى دېگەنلىك ئىدى. بۇنداق گەپنى شۇنداق چۈشىنىمىز ۋە شۇنداق گەپنى بۇنداق چۈشىنىمىز، ۋەتەندىشىم. بوينىغا تاشلانغان سىرتماق، يەنى جۇڭگونىڭ بوينىغا تاشلانغان سىرتماق بارغانسېرى چىڭىشقا باشلىدى. ھەم جۇڭگو تىنالماي قالدى. ئەمەلىيەتتە ئامېرىكا پۈتۈن يەر شارىنى ئىتتىپاقلاشتۇرۇپ، قورشاش تورى ھاسىل قىلىپ، جۇڭگونى قورشاپ، جۇڭگونىڭ تاشقى سودىسىدا ئەڭ خەتەرلىك بىر پەيتكە يېتىپ كەلدى. ئېسىڭىزدە بار، جۇڭگو ئىقتىسادى ئىككى تۈۋرۈككە تايىنىدۇ. بىرى، ئۆي ئىمارەت تىجارەت سودىسى، بۇ بىر تۈۋرۈك. ئىككىنچىسى، تاشقى سودا، بۇ بىر تۈۋرۈك. جۇڭگو دېگەن دۆلەت مۇشۇ ئىككى سودا سىستېمىسىغا ياكى ئىككى سودا لىنىيەسىگە تايىنىپ تۇرۇپ، ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى ساقلاپ تۇرالايدۇ. ئۆي ئىمارەت تىجارىتىنىڭ جۇڭگودا گۇمران بولغانلىقىنى بىر قانچە قېتىم سىلەرگە سۆزلەپ بولدۇق، ۋەتەنداش. ئەمدى نۆۋەت تاشقى سودىغا كەلدى. قاچاندىن باشلاپ؟ 4-ئاينىڭ 2-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ ئامېرىكىنىڭ ئازادلىق كۈنىدە دۇنيادىكى دۆلەتلەرگە تاموژنا بېجى قويغان كۈندىن باشلاپ ئېيتقاندا، ئەمدىلىكتە گەپ نېمىدە دېسىڭىز، ۋەتەندىشىم، دېسىڭىز، قەيەرگە كەلدىقا؟ تاموژنا بېجى، ھە. توغرىسىدا فەندۇڭنىڭ سۆزلىگەن سۆزى يىغىنغا قاتنىشىپ سۆزلىگەندە، گەرچە مەرتىۋىسى يۇقىرى بولمىسىمۇ، ۋەزىيەت توغرا سۆزلىگەنسىز، رەھبەرلىككە ۋەكىللىك قىلدى. نۆۋەتتە جۇڭگونىڭ تاشقى سودا ساھەسىدە باشتا ئېيتتۇق، باشقا دۆلەتلەر بىلەن سۈركىلىش يۇقىرى باسقۇچقا كىردى، دېدى خەندۇڭ. ئۇنىڭ مۇنداق دېگەنلىكى كۈرەش يۇقىرى دولقۇنغا كۆتۈرۈلدى دېگەنلىكىدى. مۇنداق گەپنى شۇنداق چۈشىنىشىمىز كېرەك. تەكرارلىنىپ كېتىپتۇ، كەچۈرۈڭلار. ئەمەلىيەتتە ئامېرىكا پۈتۈن يەر شارىنى ئىتتىپاقلاشتۇرۇپ، قورشاش تورى ھاسىل قىلىپ، جۇڭگونى قورشاپ، جۇڭگونىڭ تاشقى سودىسى ئەڭ خەتەرلىك پەيتكە يېتىپ كەلدى. يۇقىرىقىدەك پەيتكە. تاشقى سودا سۇغا چىلاشتى، ئۆي ئىمارەت تىجارىتى سۇغا چىلاشتى. ئەمدى جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى قايسى پەللىگە، قايسى باسقۇچقا يېتىپ كەلگەنلىكىنى مۇشۇنىڭدىن چۈشىنىپ ئالالايسىز، ۋەتەنداش. بۇ توغرىدا جۇڭگو جىددىي ئۇقتۇرۇش قىلىپ، 193 دۆلەت تەكلىپ قىلىنغان، ئەمەلىيەتتە 80 دۆلەت قاتناشقان ئۈزەمچىلىك ۋە زورىۋاللىققا قارشى تۇرۇش بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ غەيرىي رەسمىي يىغىنىنى چاقىردى. 4-ئاينىڭ 23-كۈنى يىغىن رەسمىي ئېچىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا سىلەرنى ۋاقىپلاندۇردۇق، سىلەرگە تاپشۇردۇق بۇنى. ئامېرىكىنى ئەيىبلەيدىغان سادا چىقارماقچى بولدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا جۇڭگو. 193 دۆلەت تەكلىپ قىلىندى. قاتناشقىنى 80 دۆلەت. يىغىن ئېچىلدى. قاچان؟ 4-ئاينىڭ 23-كۈنى. ئاۋۋىلىدا سىلەرگە سۆزلىگەندە مۇشۇ ھېسسانى ۋاقىتسىز ئېيتىپتۇ. بۇ 4-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دەل شۇ كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىخەتەرلىك كومىتېتىدا تەيۋەنگە قارىتىلغان 27-58- نومۇرلۇق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قارارىنى يەنە تەكرارلاپ، بۇ تەيۋەنگە ئالاقىسىز. بۇ پەقەت تەيۋەننىڭ قانۇنىي ئورنى ۋە تەۋەلىك مەسىلىسىنى پەقەتلا ئېغىزغا ئالمايدۇ. بۇ پەقەتلا جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۇ دۆلەت، يا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ۋەكىللىك ھوقۇقىنى ھەل قىلىدىغان قائىدە، قارارنامە، تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقى، تەيۋەننىڭ تەۋەلىك ھوقۇقى ۋە تەيۋەننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا باشقا ئاممىۋى گۇرۇپپا ۋە تەشكىلاتلارغا قاتنىشىش ھوقۇقى دېگەن بۇ ھوقۇقلارغا ھەرگىز چېتىلمايدۇ، دەپ يەنە بىر قېتىم ئاقلىدى ۋە پىرىنسىپلىق سىياسەتنى ئوتتۇرىغا قويدى. بۇ دېگەنلىك، تەيۋەن توغرىسىدىكى بۇ پىكىر، 27 ۋە 58- نومۇرلۇق قارار توغرىسىدا سۆز ئېچىش، گەپ قىلىش بۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا، ۋاي، ۋاي، كەچۈرۈڭلار، بىخەتەرلىك كومىتېتىدا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىخەتەرلىك كومىتېتىدا ئوتتۇرىغا قويۇلدى. جۇڭگو دەل مۇشۇ يىغىننىڭ ئېچىلىدىغانلىقىنى، بىخەتەرلىك كومىتېتىدا تەيۋەن توغرىسىدا قارار چىقىرىدىغان، قارارنى مۇھاكىمە قىلىدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ، دەل شۇ كۈنى، 4-ئاينىڭ 23-كۈنى جۇڭگو كومپارتىيەسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا 80 دۆلەتنى چاقىرىپ، ئامېرىكىنىڭ ئۈزەمچىلىك سىياسىتىگە قارشى تۇرۇش دېگەن باھانىدە يۇقىرىقى يىغىننى، يەنى ئامېرىكىنىڭ خوجايىنلىق ھوقۇقىغا قارشى تۇرۇش دېگەن يوسۇندا يۇقىرىقى يىغىننى ئاچتى. قارىمۇ قارشىلىق، يەنى دەللىك. سەن ئۇ يىغىننى ئاچساڭ، مەن بۇنى ئاچىمەن دېگەنلىك گەپ، ۋەتەنداش. بۇنىڭدىن قەتئىينەزەر، جۇڭگو بۇنىڭدا نېمىگە ئېرىشتى؟ مەتبۇئاتتا كەڭ كۇشادە گەپ يوق. سۆزنىڭ ئۆزى، ئۇيۇشتۇرۇشنىڭ ئۆزى، تەشكىللەشنىڭ ئۆزى جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا بىر مەغلۇبىيەت، ۋەتەنداش. ئەمدىلىك سىلەرگە قىسقا خەۋەرلىرىمىز ئادىتى بويىچە تەييارلاپ كەلگەن ھازىرقى ۋەزىيەت توغرىسىدا خەۋەرنى ئاڭلىتىمىز، ۋەتەنداش. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. ھالقىلىق بىر پېرسوناژ قولغا ئېلىندى. بۇ ئەمەلدار شى جىنپىڭنىڭ ئەڭ يېقىن سەپدىشى ئىدى. دۇنياغا نەزەر، چىن پوكاڭ، 4-ئاينىڭ 28-كۈنى يوتۇپ. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. جۇڭگودا يېزىلاردا قەبرىستانلىق كۆپىيىشكە باشلىدى. جۇڭگونىڭ ھالاكىتى ئەڭ ئاخىرقى باسقۇچقا كىرىپ كەلدى. ئەسلى ماۋزۇ مۇنداق. 150 كىلومېتىرلىق دۆلەت تاشيولى ئارىلىقىدا 17 ئائىلىنىڭ ماتەم مۇراسىمى ئۆتكۈزۈلدى. ھەر قايسى يېزىلاردا قەبرىلەر، ئادەملەر ئارقا-ئارقىدىن ئۆلمەكتە. جۇڭگودا ئۈچىنچى خىل كۆز بىلەن قاراش. 4-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭ غالجىرلاشتى. ئەمدى ما تۆۋەندىكى ئىككى ئابزاسقا دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. شى جىنپىڭ غالجىرلاشتى. ئامېرىكا جۇڭگو سۆھبىتى بۇزۇلدى. مۇشۇ سۆھبىتى توغرىسىدا، مەسىلەن، پىرېزىدېنت دونالد ترامپ بىز تېلېفوندا سۆزلەشتۇق دېسە، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى بۇنى يالغان تەشۋىقات ئۈچۈن ئوتتۇرىغا چىقاردى، دېدى. ئىككىنچىسى، جۇڭگونىڭ ئەمەلدارلىرى ۋاشىنگتونغا كەلدى، مەخپىي يېتىپ كەلدى دېسە، بىزنىڭ ھېچقانداق بىر ئادەم ۋاشىنگتونغا بارغىنى يوق، دېدى. ئەمەلىيەتتە پاش بولدى. مەسىلەن، جۇڭگونىڭ مالىيە مىنىستىرلىرى ۋە مۇئاۋىن مىنىستىرلىرى قاتارلىق ئەمەلدارلار ئامېرىكا قوشما شتاتلىرىغا كېلىپ، مالىيە مىنىستىرى بىلەن كۆرۈشتى. بۇ خەۋەرنى ھېچكىم ئەمەس، كورېيە گېزىتلىرى ئېلان قىلدى، ۋەتەندىشىم. مۇشۇ پاكىت ئالدىدا كۆز يۇمۇپ، بىز ھېچكىمنى ۋاشىنگتونغا ئەۋەتمىدۇق، دېدى جۇڭگو كومپارتىيەسى. ئاندىن تېلېفون سۆزلىشىش مەسىلىسى، پىرېزىدېنت دونالد ترامپ ئېتىراپ قىلدى، مەن تېلېفوندا سۆزلەشتىم، دېدى، بۇنىمۇ ئىنكار قىلدى. ئەمەلىيەتتە جۇڭگو مەخپىي ھالدا ئادەملەرنى ئەۋەتتى ۋاشىنگتونغا، مەخپىي سۆھبەت قۇردى. ئەمدى مەيەردە بۇ ئابزاس دەۋاتىدۇ، مەخپىي سۆھبەت بۇزۇلدى. ئامېرىكا جۇڭگو سۆھبىتى بۇزۇلدى. تەيۋەن، ئېھتىيات قىل. زور بىر ۋەقە يېتىپ كېلىدۇ. ئەھۋال تۇيۇقسىز ئۆزگەردى. ئىنتايىن خەتەرلىك، ئىنتايىن نازۇك. شاۋلىن مالىيەسى، 4-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. شى جىنپىڭ ئىككى كۈندىن بېرى، ئىككى كۈندىن بېرى، كەچۈرۈڭلار، يوشۇرۇن ھەرىكەت قىلىۋاتىدۇ. ئامېرىكا ئۇزۇل كېسەل ئويغاندى. تۈنۈگۈن پىرېزىدېنت دونالد ترامپ ئاز ئۇچرايدىغان بىر ئەھۋالدا، ئاز ئۇچرايدىغان بىر گەپنى قىلدى. ئاخىرقى نىشان جۇڭگو خەلقىنى ئەركىنلىككە ئېرىشتۈرۈش. دېدۇققۇ، باشتا ۋەزىيەت توغرىسىدا نېمە دېدۇق؟ جۇڭگو ئەركىن بولۇشى، جۇڭگو خەلقى ئەركىنلىككە ئېرىشىشى كېرەك، دېدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ. ئانا ھازىر بۇ يەردىن سۇ شاۋخۇانىڭ گېپىدىن چىقتى. ئەھۋالدا ئاز ئۇچرايدىغان بىر گەپنى قىلدى. ئاخىرقى نىشان جۇڭگو خەلقىنى ئەركىنلىككە ئېرىشتۈرۈش. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سۆزى. تەنقىد سۇ شاۋخۇا، 4-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. بېيجىڭ يىغىن ئېچىپ، كومپارتىيەدە ئالەم ئۆزگىرىش بولىدىغانلىقىدىن دېرەك بەردى. ۋيېتنامدىكى زور ئۆزگىرىش جۇڭنەنخەينى تەۋرەتتى. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو سىياسىي ھاكىمىيىتىنىڭ يىمىرىلىشىگە ھەيدەكچىلىك قىلدى. ئۈمىد ساداسى، 4-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. كۆرۈۋالدىڭىز، ۋەتەندىشىم. ۋيېتنامدىكى ئۆزگىرىش قالتىس ئۆزگىرىش. يەنە بىر تەكرارلىۋېتەي. پارتىيە گېزىتلىرى، دۆلەت ئىگىلىكىدىكى تېلېۋىزىيە ئىستانسىلىرى ۋە باشقا تېلېۋىزىيە ئىستانسىلىرى، دۆلەت ئىگىلىكىدىكى گېزىت، ژۇرناللار ۋە باشقىلار، تەشۋىقات قوراللىرى، تەشۋىقات ۋاسىتىلىرىنىڭ ھەممىسى بۈگۈندىن باشلاپ ئەمەلدىن قالدى. دۆلەت ئىگىلىكىدىكى تەشۋىقات ماشىنىسى بۈگۈندىن باشلاپ ئەمەلدىن قالدى. ۋيېتنامدا، ۋەتەنداش، جۇڭنەنخەينى تەۋرەتتى، سىلكىتتى. جۇڭنەنخەينىڭ ئىشىكىنى چەكتى. جاۋاب بېرىشى كېرەك. سەن ئامېرىكا بىلەن ئاداققىچە ئېلىشىمەن دېسەڭ، ئۇ سېنىڭ گېپىڭ، ئۇ كېتىۋەرسۇن. ئەمدى ۋيېتنام بىلەن ئاداققىچە ئېلىشىمەن، تايلاند بىلەن ئاداققىچە ئېلىشىمەن دەپ باقساڭچۇ، دېيەلمەيسەن. چۈنكى سېنىڭ بۇ دۆلەتلەرگە ئېھتىياجىڭ بار. چېگراداش دۆلەتلەر. بىخەتەرلىك، ئامانلىق باردا كەلدى يامانلىق دېگەندەك. چېگراداش دۆلەتلەر. نېمە دېيەلەيسەن؟ ئۇنىڭ ئۈستىگە ۋيېتنام بىلەن جۇڭگو كومپارتىيەسى، ۋيېتنام كومپارتىيەسى قېرىنداش پارتىيەلەر دەيتتىڭغۇ. ئامېرىكا ۋيېتنام ئۇرۇشى دەۋرىدە، ھە، شۇ گېپىڭدە چىڭ تۇرساڭ، بۇ قېرىنداش پارتىيەلەرنىڭ بىرسىدە بۈگۈن ئۆزگىرىش بولدى. تەشۋىقات، گېزىت ۋە رادىيو، تېلېۋىزىيە ۋاسىتىلىرى شەخسىيلەر، خۇسۇسىيلار تەسىس قىلسا بولىدۇ. دۆلەت ئىگىلىكىدىكى بۇ ۋاسىتىلەر ئەمەلدىن قالدۇرۇلدى. ۋاھ، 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 ۋاھ. نېمە دەيسىز، جۇڭنەنخەي، بۇنىڭغا؟ نېمە دەيسىز، رەئىس شى جىنپىڭ، بۇنىڭغا؟ ئىجابىي جاۋاب بېرىسىز، باشقا گەپ يوق. ئىجابىي، يەنى خەلق كۈتۈۋاتقان، خەلقئارا جەمئىيەت كۈتۈۋاتقان ئىجابىي جاۋابنى بېرىسىز. ئەنىڭ دىكتاتور بىلەن قوپاللىق بىلەن جاۋاب قىلالمايسىز، جۇڭنەنخەي. ۋاقىت ئۆتتى. ھەر كۈنى ئۆتۈۋاتىدۇ، جۇڭنەنخەي، سىزنىڭ قولىڭىزدا ۋاقىت كېتىۋاتىدۇ، ۋاقىت. سىز بۇنى تۇيمايۋاتىسىز، بىلمەيۋاتىسىز، جۇڭنەنخەي. ھەر كۈنى بىر كۈن ئۆتكەندە جۇڭنەنخەينىڭ پۇرسىتىدىن بىر كۈن كېتىۋاتىدۇ. بۇ ئىنتايىن خەتەرلىك. جۇڭگو ئۈچۈن ئىنتايىن خەتەرلىك. ۋەتەندىشىم، جۇڭگو ئۈچۈن ئىنتايىن خەتەرلىك. كومپارتىيەدە ئالەم ئۆزگىرىشى بولىدىغانلىقىدىن دېرەك بەردى. ۋيېتنامدىكى ئۆزگىرىش جۇڭنەنخەينى تەۋرەتتى. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو سىياسىي ھاكىمىيىتىنىڭ يىمىرىلىشىگە ھەيدەكچىلىك قىلدى. ئۈمىد ساداسى، 4-ئاينىڭ 28-كۈنى. بۈگۈنكى ۋەزىيىتىمىز، ۋەتەندىشىم، ھەر كۈنى يېڭىلىق. بۈگۈنكىسى ئوتاندەك تاڭا. ۋيېتنام بېقىنىدا. ۋيېتنام جۇڭگونىڭ بېقىنىدا، ۋەتەندىشىم. مەن يەنە بىر سۆزنى ئىزدەپ تاپالماي قايتا قاراۋاتىمەن، كەچۈرۈڭلار، ۋەتەندىشىم. شى جىنپىڭ غالجىرلاشتى. ئامېرىكا جۇڭگو سۆھبىتى بۇزۇلدى. ئوقۇماپتىمەن ئاخىرقىنى، قاراڭ، تەھلىل قىلىۋېتىپ. ئاخىرى مۇنداق قىلدى. تەيۋەن، ئېھتىيات قىل. زور بىر ۋەقە يېتىپ كېلىدۇ. ئەھۋال تۇيۇقسىز ئۆزگەردى. ئىنتايىن خەتەرلىك، ئىنتايىن نازۇك. ھە، ئوقۇپتىمەن، كەچۈرۈڭلار. شاۋدۇن مالىيەسى. تەكرار بولۇپ كەتسىمۇ، مۇنداق ۋەزىيەت ھەرگىز، ئەنە بىر دېمەيمىز، ۋەتەنداش، بۇنداق سۆزلەرنى ئاڭلايمىز دەيمەن. بۈگۈنكى سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز مۇشۇ. بۇ بىر بۆسۈش خاراكتېرلىك ۋەزىيەت. ئۆزگىرىش ھاسىل قىلغۇچى بۆسۈش ھەرىكىتى. ئەنىڭ ئۈستىگە ۋيېتنام جۇڭگو، يەنە بىر دېۋىتى قېرىنداش پارتىيەلەر. بۇ يەردە گەپ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ تاموژنا بېجى سىياسىتى، 47 پىرسەنتلىك ۋيېتنامغا قويغان تاموژنا بېجى سىياسىتى. ۋيېتنام شۇ ھامانلا ئىنكاس قايتۇرۇپ، جۇڭگودەك مەن سېنى جازالايمەن، سەن ماڭا قارشى تاموژنا بېجى قويساڭ، مەن ساڭا قارشى تاموژنا بېجى قويىمەن دېگىنى يوق. كۆردىڭىزمۇ؟ 26 كۈن ئىچىدە سىياسەتنى تەڭشەپ، بولدى، ئامېرىكا، مەن سېنىڭ دېگىنىڭنى قىلاي. مانا، گېزىت ژۇرناللارنى بىرىنچى قېتىم قويۇۋەتتىم، جامائەت پىكرىنى قويۇۋېتىمەن. ئىدېئولوگىيە ساھەسىنى قويۇۋېتىمەن، ئىنتېرنېتنى قويۇۋېتىمەن، ئېچىۋېتىمەن دېگەنلىك گەپلەر، ۋەتەنداش. مانا بۇ ئېچىۋېتىلگەن جەمئىيەت دەپ ئاتىلىدۇ. ئەمدى كېلەر قېتىم جۇڭگو كومپارتىيەسى ئۆزىڭىزنى تارتىپ ھېچقانداق يەرگە كېتەلمەيسىز. ئەڭ ئاخىرقى سۆزۈم، ۋەتەنداش، مەن تۈنۈگۈن جاڭ يۈشا، گېنېرال جاڭ يۈشا توغرۇلۇق سۆزلىدىم. ئەگەر جۇڭگودا شۇنداق ئۆزگىرىش بولىدىغان بولسا، جاڭ يۈشا، بۈگۈنكى جاڭ يۈشا، مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى جاڭ يۈشا، ھوقۇقنى ئۆتكۈزۈپ ئالغان، ھەربىي ھوقۇقنى ئۆتكۈزۈپ ئالغان جاڭ يۈشا ئىككىنچى خۇياۋباڭ بولالامدۇ يوق؟ ياكى ئىككىنچى خۇياۋباڭ بولامدۇ يوق؟ مەن تۈنۈگۈن نېمە دېدىم؟ بۈگۈن بۇ ئىش جۇڭگونىڭ ئىختىيارىدىكى ئىش ئەمەس. خەلقئارا جەمئىيەت ئارىلىشىدۇ. خەلقئارا جەمئىيەت نېمە دەيدۇ؟ جۇڭگو شۇنى دەيدۇ. مانا بۇ ھەقىقىي مەنىدىكى ئۆزگىرىشتۇر.